اسلام عليڪم ڊيئر اسٽوڊنٽس، اسان گذريل ليڪچر ۾ برانچز آف بائيولاجي کي ڊسڪس ڪيوسين، ان جون ڪجهه پوائنٽس، 6 پوائنٽس اسان ڊسڪس ڪيونسين. سيونٿ پوائنٽ کان اڄ اسان اسٽارٽ ڪيون ٿا. Let's start. ستين نمبر پوائنٽ آهي ٽيڪسونامي. ٽيڪسونامي کي اسان ڏسنداسين ته ٽيڪسونامي گريڪ ٻولي لفظ آهي. Taxis means arrangement and nomos means laws of naming, يعني ڪي بناوت جي لحاظ کان نالي ڏيڻ واري قانون کي اسان ڇا ٿا چئون؟ اسان ٽيڪسونامي چئون ٿا. هاڻي بناوت جي لحاظ کان نالي ڏيڻ جي قانون جو مقصد ته ڪنهن به لوينگ آرگنزم جي اسان آئيڊنٽيفڪيشن ڪيون، ڪلاسيفڪيشن ڪيون، ڊسڪرپشن ڪيون، ان جي هڪ جهڙائپ يا غير هڪ جهڙائپ جي بنياد تي ان کي اسان نالو ڏيون ته ان عمل کي اسان ڇا ٿا چئون؟ ان عمل کي اسان ٽيڪسانامي چئون ٿا. اهو قانون اسان کي ڪنهن ڏنو؟ اهو قانون اسان کي ڪارلس لينيس سائنٽسٽ هيو، سي لينيس، ڪارلس لينيس، ان اسان کي ڪجهه قانون ڏنا، ان جي ڪري اسان ان کي فادر آف ٽيڪسانامي چئون ٿا. هن کي وڌيڪ ڊسڪس اسان نيڪسٽ چيپٽر ۾ ڪنداسين. ڪليئر آ؟ هاڻي اچو ٿا ايٽٿ ون تي. ته ايٽٿ ون آهي جينيٽڪس. جينيٽڪس جي ارتقا ڏسو ته جينيٽڪس گريڪ ٻولي لفظ آ، جينيسس مان ورتل آ، جنهن جي معنيٰ آهي اوريجن، يعني ڪي ارتقا. يعني ڪي ڪنهن به لوينگ آرگنزم جي اسان ارتقا ڏسون ته ان جا ارتقا جيڪا آهي اها ان جا والدين جا سيل آهن. يعني ڪي والدين جا سيل جيڪي آهن انهن ۾ ڇا هوندو آهي؟ ان ۾ موروثي خاصيتون هونديون آهن. يعني ڪي اسان موروثي خاصيتن جي جيڪا اسٽڊي ڪنداسين، ان جي ٽرانسفارميشن ڪيئن ٿيندي آهي ۽ ان جي ٽرانسميشن ڪيئن ٿيندي آهي ۽ ان جا ڪريڪٽرس ڪهڙا هوندا آهن، انهن ڪريڪٽرس جي جڏهن اسان اسٽڊي ڪنداسين ته اسان چئون ٿا ته اسان جينيٽڪس پڙهون ٿا. هاڻي نائنٿ ون آهي ايمبريولاجي. ايمبريو جي لفظي معنيٰ آهي ٻار، ٻچو، يعني ڪي ايمبريو مينس ٻچو اينڊ لوگاس مينس اسٽڊي، يعني ڪي فارميشن آف زائگوٽ کان بعد ۾ جيڪا ڊولپمينٽ، پروگريسو ڊولپمينٽ ٿئي ٿي. زائگوٽ ڪيئن ٿو ٺهي؟ چون ٿا ته ٻه اپوزٽ سيڪس سيلز پاڻ ۾ فيوز ٿين ٿا، فيوز ٿيڻ کان بعد ۾ زائگوٽ ٺهي ٿو. زائگوٽ فارميشن کان پوء جيڪا ڊولپمينٽ ٿئي ٿي، چينجز، جيڪي پروگريسو ڊولپمينٽس ٿين ٿيون، ان پروگريسو ڊولپمينٽ چينجز کي اسان پڙهنداسين ته اسان چونداسين اسان ايمبريولاجي ٿا پڙهون. ڪليئر آ؟ هاڻي اچو ٿا ٽينٿ نمبر تي. ٽينٿ نمبر آهي پيلنٽالاجي. پيلنٽالاجي کي ڏسون ته گريڪ ٻولي لفظ آهي paleos means ancient and ontos means being organism, يعني ڪي اهڙا جاندار جيڪي قديمي دور ۾ جاندار هيا ليڪن هاڻي واري زماني ۾ اهي جاندار نه آهن، ليڪن اهي فاسل فارم ۾ ملن ٿا، يعني ڪي پنڊ پاڻ واري فارم ۾ ملن ٿا. ته اسان چون ٿا ته اسان پنڊ پاڻي جڏهن اسٽڊي ڪنداسين ته اسان چونداسين اسان پيليو باٽني پڙهون ٿا. اسان آلريڊي پڙهي آيا آهيون ته لوينگ آرگنزمس کي اسان ٻن ڪيٽيگريز ۾ ورهايو هوسين، هڪڙا پلانٽس ٻيا آهن اينيملس. جڏهن اسان پلانٽس فاسلز جي ڳالهه ڪنداسين ته اسان چونداسين پيليو باٽني ٿا پڙهون، جڏهن اسان اينيمل فاسلز جي ڳالهه ڪنداسين ته اسان چونداسين اسان اينيمل فاسلز يعني ڪي پيليو زولاجي پڙهون ٿا. بايو ٽيڪنالاجي اها ٽيڪنالاجي آهي جيڪا بايو ڪيميڪل ايڪٽيوٽيز جي مدد سان، يعني ڪي بايو ڪيمسٽري جي مدد سان، مختلف مائڪرو اسڪوپڪ آرگنزمز جي مدد سان ڪا ٽيڪنالاجي ٺهي جيڪا انسان ذات جي لاء ڀلائي جي طور تي ڪم اچي. جيئن انسولين آهي، اينٽي بائيوٽڪس آهن، اهي يوز ٿين ٿا ته انهن کي اسان چئون ٿا ته اهي ڇا آهي؟ اها بايو ٽيڪنالاجي آهي. هاڻي ڪرونا وائرس هلي ٿو، ڪرونا وائرس کي ختم ڪرڻ جي لاء جيڪا ويڪسين ٺهندي اها ويڪسين جيڪا آهي اها بايو ٽيڪنالاجي جي مدد سان ئي ٺهندي. اهو لاسٽ ون آهي بايو ٽيڪنالاجي. ڪليئر آهي؟ هاڻي ريوين ڪيون ته اسان اڄ جو ليڪچر ۾ ڇا پڙهيوسين. پهريون پهريون پڙهيوسين ٽيڪسونامي کي. ٽيڪسونامي کي ڏٺوسين ته ٽيڪسونامي گريڪ ٻولي لفظ آهي. Taxis means arrangement, nomos means laws of naming. Taxonomy کي اسان ڊيفائن ڪيوسين ته ڇا آهي، ان ۾ اسٽڊي آف ڪلاسيفڪيشن کي پڙهيوسين. سيڪنڊ ون پڙهيوسين جينيٽڪس. جينيٽڪس کي ڏٺوسين، ان ارتقا ته گريڪ ٻولي لفظ آهي، جينيسس مان ورتو ويو هو، جنهن جي معنيٰ آهي اوريجن يعني ڪي ارتقا. ان ۾ اسان پڙهون پيا موروثي خاصيتن کي اسان پڙهنداسين جينيٽڪس ۾. نائنٿ ون آهي ايمبريولاجي. ايمبريولاجي کي ڏٺوسين ته ايمبريولاجي به گريڪ ٻولي لفظ آهي، جنهن جي معنيٰ آهي ايمبريون مينس ايمبريو، يعني ڪي ٻچو. جيڪا زائگوٽ جي ڊولپمينٽ فارميشن ٿئي ٿي، ان کان بعد ۾ جيڪا پروگريسو ڊولپمينٽ ٿئي ٿي، ان ڊولپمينٽ کي اسان پڙهيوسين ته اسان چئون پيا اسان ايمبريولاجي ٿا پڙهون. ون آهي پيلنٽالاجي. اهو به گريڪ ٻولي جو لفظ آهي. Paleos means ancient and ontos means being organism, يعني ڪي اسٽڊي آف فاسلز يا پنڊ پاڻ جي جيڪا اسان پڙهائي ڪيون پيا انهن کي اسان پيليو پيلنٽالاجي چئون پيا. هاڻي پيلنٽالاجي کي اسان ٻن ڪيٽيگريز ۾ ورهايوسين، هڪڙو پيليو باٽني، ٻيو پيليو زولاجي. پيليو باٽني ۾ اسان پلانٽ فاسلز کي پڙهون پيا، پيليو زولاجي ۾ اسان اينيمل فاسلز کي پڙهون پيا. لاسٽ ون برانچ آهي بايو ٽيڪنالاجي. ان ۾ اسان انسان ذات جي ڀلائي جي طور تي جيڪي ٽيڪنالاجي يوز ٿين پيون انهن کي اسان پڙهون پيا، جيئن انسولين آهي، اينٽي بائيوٽڪ ايٽسيٽرا. ڪليئر آ؟ ڊيئر اسٽوڊنٽس، هاڻي مان ڪجهه سلائيڊس هلائيندس، ان ۾ مسلمان سائنسدانن جو ذڪر ڪيو ويو آهي ته بايولاجي جي ميدان ۾ مسلمان سائنسدانن جي ڪيتري ڪنٽريبيوشن هئي. ان سلائيڊس کي غور سان پڙهو ۽ انهن جي ڪارنامن کي ياد ڪرڻ جي ڪوشش ڪيو. جيڪا پوائنٽ توهان کي سمجهه ۾ نه اچي اها مون کان توهان واٽس اپ تي پڇي سگهو ٿا. Thank you so. Dear students, منهنجي هن ليڪچر کي وڌ کان وڌ شيئر ڪيو ته جيئن ٻين شاگردن تائين هي ليڪچر پهچي سگهي. Thank you so much.